рушди саноат ба пешрафти иқтисодиёти кишварҳо таъсири мусбат дошта ба баланд гардидани сатҳи зиндагии сокинон ва мавқеи устувори давлат дар арсаи байналмилалӣ боис мегардад. зеро таҷрибаи ҷаҳонӣ исбот менамояд ки дар ҷаҳони имрӯза рушди соҳаи саноат бо истифода аз таҷҳизоту технологияҳои замонавӣ ва мутахассисони баландихтисос метавонад ба баландшавии сатҳи содироти маҳсулот ва коҳиш ёфтани воридоти он мусоидат намояд. ҳамкорамон аҳлиддини Нурулло доир ба рушди соҳаи саноат ва имкониятҳои истифоданашудаи соҳаи мазкур дар мамлакат бо намояндагони вазорати саноат ва технологияҳои нави ҷумҳурии Тоҷикистон суҳбат меороянд. марҳамат. ташаккури зиёд Саид Мукаррам. موافق نقشه دورنمای حکومت جمهوری تاجیکستان در 7 سال آینده باید افزایش حجم مجموع محصولات داخلی کشور تا 2 برابر و حصه طبقه میانه اهالی به 45% رسانیده شده، سطح کمبیزاتی تا 15% کاهش داده شود. هماهنگ کردن صنعت کشور با صنعت معاصر جهانی و علاقمند نمودن علم با استحصالات واسطه مهمی رونق‌دهی ساحه به حساب می رود. در این روند توسط صنعت‌کنانی با سرعت کشور صفت رشد اقتصادی ملی تامین گردیده دستگیری صاحبکاری و سرمایه‌گذاری گسترش داده می شود. امروز همصحبت ما هستند سردار ریاست مصالح ساختمانی وزارت صنعت و تکنولوژی‌های نو جمهوری تاجیکستان قابل تشریف است. درباره اقتدار استحصالی مصالح ساختمانی کارخانه‌های صنعتی مملکت معلومات مفصل می‌دادید. ساحه صنعت مصالح ساختمانی جمهوری تاجیکستان یکی از بخش‌های مهم اقتصادیات کشور به شما می‌رود که در تامین نمودن اقتصادیات کشور با محصولات ساختمانی سهم نظر است می‌گذارند. امروز در صنعت مصالح ساختمانی زیاده از 517 کارخانه و کارگاه فعالیت می‌نمایند که در تامین نمودن بازار داخلی و قسمت خارجی کشور سهم نظر گذاشته ایستادند. مشخص کرده گوییم امروز در صنعت مصالح ساختمانی 16 کارخانه‌های خرد و بزرگ سمنت براری، 130 عدد کارخانه‌های خشت براری، 220 عدد کارخانه‌های کارکرد قم و شغل، 40 عدد کارخانه‌های استحصال بتون و محصولات آهن و بتونی و غیره فعالیت نموده ایستادند که سهم آنها در تامین نمودن بازار داخلی و شرکت‌های ساختمانی با مسائل ساختمانی خوش‌صفت خیلی هم نظر است می‌باشد. تشکر زیاد می‌گوید که اهمیت اعلان نمودن صنعت‌کنونی با سرعت کشور در مملکت یعنی هدف چهارم ملی از چه عبارت است و در این زمینه برای تقویت بخشیدن ساحه چه نوآوری و پیشروی‌ها به خیر گرفته شد. پیش از آن که درباره صنعتیون سخن رانیم یک نقطه را قید کردن به مورد است که توجه رهبریت عالی کشور وابسته به رشد صنعت هنوز در پیام سال 2013 هم ارائه گردیده بود و در همان پیام سال 2013 اساسهای وحدت ملی سالهای 2014 2020 رو سالهای دستگیری و رشد صنعت اعلان کرده بودند و قدم‌های اولین وابسته به صنعت‌کنونی از همون زمان گذاشته شدند و سال 2019 طوری که می‌دانیم در پیام نوبتی صنعت‌کنونی با سرعت کشور هدف چهارم ملی اعلان گردید و زمینه اساسی برای صنعت‌کنونی هنوز از سال 2014 هم گذاشته شده بود و فکر میکنم که در چند سال اخیر که ما از بنبست کمیونیکاسیونی رهایی یافتیم، استقلال انرژی را به دست آوردیم و بعد به فعالیت آغاز نمودن اگریگات یکم و دوم نیروگاه برقی آبی روغن که محدودیت قوای برق را پر از بین برد، ما خواهیم نخواهیم بعد به صنعت رو می آوردیم. یکی از هدف‌های اساسی باید به حساب رفت. و همگان معلوم است که تمام شرایط‌ها مهیا است. کدام امکانیت‌ها تا به امروز پر استفاده برده شده است و کدام امکانیت‌های دیگر مثلا در ساحه صنعت باقی مانده است. موردی قید است که یعنی که طور همگان می‌دانیم 93% جمهوری تاجیکستان را خود تشکیل می‌دهند و در وقت تهیه سازی برنامه صنعت‌کنونی با سرعت کشور دقت اساسی به سمت کارکرد معدن‌های کوهی روانه گردیده است. همچنین در وابسته به زنجیره استحصالی از مرحله کارکرد تا فروش محصولات نهایی نیز یکی از هدف‌های اساسی تهیه برنامه باشد. عملی شوی برنامه از حدود شهر ناحیه پیشنهاد کرده می شود چون که در حدود شهر ناحیه و وابسته به موجودیت اشیاء خامی که در منطقه موجود است معلومات مشخص وجود دارد و وابسته از موجودیت اشیاء خام محلی علاقه ساختمان کارخانه و کارگاه استحصال از محل پیشنهاد و تصدیق کرده می شود.
фикр мекунам дар ояндаи наздик мо вобаста ба амаликунии барномаи саноаткунӣ бо суръати кишвар комёб мешавем. ташаккур зиёд. имрӯз мегуфтед ки чӣ қадар корхонаҳои истеҳсоли масолиҳи сохтмонӣ дар шаҳр ноҳияҳои мамлакат амал мекунанд. дар соҳаи масъулаи сохтмонӣ тавре қайд намудем зиёда аз 517 корхона ва коргоҳҳои саноатӣ фаъолият мекунанд ки дар маҷмӯъ зиёда аз 10300 нафар коргарон дар онҳо ба таври доимӣ ба кор фаро гирифта шудаанд. тавре қайд намудем дар асоси супориши сарвазiri ҷумҳурии Тоҷикистон аз соли 2014 рӯйхати 17 корхона ва коргоҳҳои ҳатмие вуҷуд доранд ки сохтмони онҳо дар миқёси шаҳр ноҳия ҳатман пешбинӣ карда шудааст. агар мушаххас номбар кунем корхонаи коркарди шир, коркарди пашм ва пӯст, корхонаҳои коркарди пластикӣ аз соҳаи масъулаи сохтмонӣ бошад дар рӯйхати мазкур корхонаи коркарди қуму шағал ва хишбарорӣ ба таври ҳаҷмӣ дарҷ гардидаанд ки имрӯз тавре қайд намудем дар аксарияти шаҳрноҳиҳо чунин корхонаҳо вуҷуд доранд ва корхонаҳои мазкур дар таъмин намудани аҳолии минтақаҳои зикркардани шаҳрноҳиҳои минтақаи ҳудуди худ аллакай бемамоният яъне ки таъмин карда метавонанд. ҳамсӯҳбати мо буданд сардори раисияти масъулияти сохтмонӣ вазорати саноат ва технологияи нави ҷумҳурии Тоҷикистон Қобил Ташрипов. бори дигар шуморо хушомадид мегӯем.